السلام عليكم ومرحبا بكم. اليوم ان شاء الله غادي نديروا واحد الصلصه اللي تقدروا تقدموها مع مع لي بات او لو ري، يعني الرز او لي فريت. المهم كتجي بنينه بزاف بزاف بالدجاج والفلفل الاحمر والبصله، كتجي بمذاق يا سلام. نتمنى تتبعوا معايا لا فيديو وتعجبكم هذه الوصفه نتاع اليوم. راه كتجي بنينه وسهله في التحضير. نخليكم مع المقادير وطريقه التحضير ان شاء الله. Bonjour à toutes et à tous, j'espère que vous allez bien. Donc aujourd'hui je vous propose une recette, une sauce pour accompagner pour accompagner vos pâtes, riz, purée, frites, peu importe. C'est une ou la manger tout simplement comme ça. Donc c'est une recette donc à base de poulet, oignons et poivrons rouge ou vert. Très très bonne, franchement très bonne et très facile à préparer. Donc je vous laisse découvrir la recette Inch'Allah. J'ai le blanc de poulet, 3 oignons, 3 poivrons et de l'aubergine grillée. Donc vous pouvez mettre l'aubergine ou autre chose, la courgette par exemple, c'est aussi bon avec. Voilà, j'ai pris c'est tout ce qu'il y a comme ingrédient. هنا كما شفتوا معايا عندي غير الدجاج، صدر ديال الدجاج، ودرت 3 ديال البصلات و3 ديال الفلفلات اللي مشويين، يعني مشويين ومنقيين. تقدروا ديروا غير الفلفل يعني بلا ما يكون مشوي، ودنجال اللي انا كنشري هكا، شريته هكا عند المحلات ديال التواركه. كتكون دغيه، يعني يكون هذا الدنجال منقي ومصاوب وبعدا كندايرين هكا في لي بوكو. جبت واحد القميله وغادي ندير فيها غادي ندير فيها البصله، وغادي ندير الدجاج ديالي والتوابل ديالي اللي غادي نقولهم لكم، ومن بعد غادي نديرهم يتقلاو شويه، وعاد غادي نزيد عليهم ديك الفلفله الحمراء، يعني الفلفله الحمراء غير باش نعطي اللون. يعني الا عندكم الخضراء وسي تقدروا ديروا، تقدروا تخلطوا ديروا الفلفله الحمراء والفلفله الخضراء باش تكون يعني ديك لاصوص تكون ملونه وصافي. Donc dans une marmite ou dans une poêle, vous mettez les oignons et le poulet donc découpé en petits cubes, ainsi que les épices. Donc pour l'huile d'olive et ensuite les épices. Donc moi j'utilise toujours l'huile d'olive, donc après vous pouvez mettre de l'huile normale. Donc j'ai mis de l'huile d'olive, à peu près de bonnes cuillères, une petite cuillère de sel. هنا درت زيت الزيتون على حسب 2 معالق، ودرت شويه الملحه يعني معلقه صغيره ببخي. وغادي ندير نكمل التوابل ديالي. غادي ندير هذا سكينجبير، donc le gingembre, une petite cuillère. Je vais mettre aussi le poivre et le cumin. Donc là, le paprika. Donc pour les personnes qui aiment le piquant toujours, sinon vous pouvez retirer cette épice. هنا درت شويه، درت يعني معلقه صغيره نتاع سكينجبير، ودرت الفلفل الاسود، الابزار، ندير شويه الكمون، وغادي نخلط مزيان ونردو يتقلى. ولا الكمون الى لو كومين، une petite cuillère à peu près. Donc je vais mélanger et je vais mettre tout ça sur feu moyen. Et ensuite, entre temps en parallèle, donc je vais découper le poivron. Ah, et j'ai oublié le curcuma, donc pour donner la couleur. وهنا عندي الكركمه اللي غندير ابري واحد المعلقه حتى هي صغيره. غنخلط وغادي نديرو فوق يعني فوق الغاز. بالله هو غادي يتقلى، انا غادي نقطع داك الفلفل. المهم كما راكم تشوفوا راها فريمون بنينه بزاف هاد الاكله، جربوها وغادي تعجبكم بزاف بزاف. حاجه سهله وبنينه.
Donc n'hésitez pas à faire la recette, elle est vraiment très bonne. Le blanc de poulet, oignon et poivron, ça va très bien ensemble. C'est vraiment délicieux. N'hésitez pas à tester cette recette. Donc ensuite, je découpe le poivron, donc qui était au préalable grillé. Vous pouvez mettre le poivron pour une chose en fait, si votre poivron donc il n'est pas grillé, donc le mien il était grillé, donc c'est pour ça j'ai fait revenir là le poulet et l'oignon, et donc je garde le poivron pour la fin. Par contre, si le poivron n'est pas grillé, vous pouvez mettre tout ensemble, donc directement avec les oignons. هنا انا عندي الفلفل مشوي، يعني خليته في اخر لحظه. واذا كان عندكم نتوما الفلفل ما مشويش، يعني ديروه ديريكتومون مع البصل، يعني ديروا كلشي في خطره وتقليوه. Donc voilà, mon poivron est prêt. Là j'ai fait donc revenir mes oignons et mon poulet, et là à ce moment là je vais mettre donc le poivron ainsi que l'aubergine. هنا من بعد ما قليت ديك البصله والدجاج صايي قليتهم واحد شويه، غادي نزيد عليهم هذاك الفلفل الاحمر، وغادي ندير عليها ديك لوبيرجين. فوالا غادي ندير عليها هاد الدنجال. يعني الدنجال انا شريته هكا، ولكن تقدروا ديروه غير بالدنجال يعني العادي. واللي ما عندهاش الدنجال تقدر دير حاجه اخرى بحال لا كورجيت، او دير غير الفلفل والبصله، كيجي فريمون بنين بزاف غير هكا. المهم غير انا درت زدت معها لوبيرجين، وغنديروا الصلصه يعني نتاع لاصوص طوماط. Ensuite, donc bien mélanger, et puis je vais rajouter la sauce tomate et je vais laisser cuire. Voilà la sauce tomate. Je vais prendre une cuillère de sauce tomate que je vais mettre dans un petit verre d'eau, et donc mettre tout ça à cuire. هنا غادي نخلط، غندير الصلصه ديالي على حساب معلقه كبيره، غنديرها في واحد الكاس ديال الماء ببخي، وغادي نخلطها مزيان حتى يعني تذوب، او وي يعني تذوب، وغادي نديرها فوق هذا الخليط وغادي نرجعها طيب. فوالا نتمنى هاد الوصفه تعجبكم وتجربوها ان شاء الله. دونك فوالا درتها على حسب كاس تاع الماء، خلطها مزيان وغادي نكبها فوق هذاك الخليط وغادي نرجعها طيب، يعني باش تلقى هي تلق في ديك البصله وداك الشيء، وتكون هكا الصلصه ديالنا واجده. راه كتوجد في فريمون في 10 دقائق تكون كملتي الغدا ديالك. انا رافقته اليوم مع البرغوغ، درت يعني اكله تركيه. البرغوغ هو تركي، تقدر ديروا مع الرز، مع لي بات، مع لا بيوري، مع لي فريت، اي حاجه ديروها او تاكلوها غير هكاك صلصه هكا بوحدها، كتجي بنينه بزاف. المهم نتمنى تكون عجبتكم هذه الوصفه تاع اليوم. اذا عجبتكم ما تنساونيش بلي بارطاج ولي بيتي لايك ان شاء الله، وشكرا لكم. ونخليوها هكا طيب، غادي يعني نغطيها ونخليها طيب على خاطرها باش ديك البصله يعني غادي كاع تذوب، وداك لو بوفرون حتى هو معها، وديك الصلصه تدخل فيها مزيان، ونولي معكم في الطبق النهائي ان شاء الله. وهذا هو التقديم ديال الطبق النهائي نتاعنا ان شاء الله. نتمنى تكون عجبتكم هاد الوصفه، و على بروشين ان شاء الله.